السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب ویکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ چینل۔ اڄ دے ولاگ دے وچ جناب، اساں پچھے تہاکوں نظر کݨک آ رہی ہے، کݨک توں اڳے دی ویکھیو عمرانی کݨک ہے جناب۔ تے پچھے تہاکوں ݙو بندے نظر آ رہے ہوسن، کیونکہ اڄ پسیاں بݨا رہے ہن، کیونکہ چھولے اڄ کافی سے جناب، کافی چھولے مکا رہے ہن، یعنی کہ چݨیاں دی کٹائی ہو چکی ہے ادھی، تے تقریباً ادھی بقایا رہ چکی ہے۔ اڄ وا بڑی گھلی ہوئی، ٹھڈی موسم ہے، اسمان تے بدل ہے، وی آئی پی بدل موسم دی صورتحال ہے جناب، بہت اچھا موسم ہے۔ ٹھیک ہے، ݙیکھݨ انہاں کول چلدے ہیں، انہاں کی جناب او کی آہدن ݙیکھݨ۔ ہک تاں جناب خطرناک کیڑے پئے ڳئے ہن چھولیاں دے وچ، چݨیاں دے وچ، ٻہوں نقصان کر رہے ہن ساوے چݨے یار۔ ٻہوں خرابات دی صورتحال ہے جناب، انہاں توں ونڄ پچھدے ہیں جناب۔ اڄ زور نال مقابلہ انہاں ݙو بندیاں دے لڳا ہوندے، پتہ نہیں کیڑھا جتدے تے کیڑھا ہردے۔ ݙیکھݨ انہاں دے نال ملاقات کریندے ہیں جناب، ݙو شہزادے ودے تھین، ݙیکھݨ کیڑھی صورتحال اچ اے جا رہے ہن۔ اڄ دے وچ اساں آکھے جناب جو خطرناک کیڑے جیڑھے ہن، او ٻہوں نقصان کر رہے ہن فصل دی، تے او ݙکھیندے ہیں جناب تہانوں۔ تے اڄ تقریباً ݙیکھݨ کتنے پسیاں بݨا رہے ملک شہادت حسین، اڄ دے ولاگ دے وچ نہیں حاضری ݙتی۔ اس کول پچھدے ہیں بھائی جناب کی صورتحال ہے۔ پسی نال لڳا تے کھلا جناب۔ السلام علیکم، کیا حال دوستو؟ ٹھیک ہو؟ میں ہوں شاہد حسین، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ تے اڄ دی ویڈیو دے وچ کہ اساں پسیاں ودے بݨیندے ہیں کہ ٻہوں مصروف ہیں فصل دے وچ، کہ پچھوں پسیاں ٹوٹل موئے پئے ہوسن، پسیاں پئے، پچھوں کݨک وی کھڑی ہے۔ پچھوں موئے نظر آ رہے ہوسن۔ اچھا، ہور سݨاؤ؟ ہور ٹھیک۔ ٹھیک ہو؟ کیونکہ اڄ کل کو مقابلہ سݨے لائی آندے ہو۔ مقابلہ لائی آندے، انشاءاللہ ݙیکھاں کون کامیاب ہوندے۔ کتنے پیسے لینے آپ تے؟ 400 روپیہ۔ 400 ݙکھا ݙیکھݨ چلا، میں جناب انہیں ݙیکھݨ 400 روپیہ ݙے رہے ہیں تے انہیں دے مقابلہ ویندے ہیں ݙیکھݨ آ بھائی۔ ڳݨا ݙے نا۔ کتنے تک ڳݨا یار؟ کتنے؟ 100، 200، 300، 400۔ 400 ہے پورا؟ 400 پورا۔ اچھا جناب، اے پورا 400 روپے لے کھلوتا ہے۔ ݙوجھے ݙیکھݨ ملک نال ویندے ہیں۔ تے کیڑے وی تہاں ݙکھیندے ہیں جیڑھے بھینچ اتنا نقصان کر رہے ہن فصل دا۔ تے جناب کتنے پیسے ہن؟ ہاں۔ اے جناب 400 روپے لئی کھلوتے ہن۔ تے انہاں دا مقابلہ زور نال ݙیکھݨ، جلدی جلدی پسی کیڑھا پہلو بݨیندا ہے۔ پسی پہلو چل جیب میں گھتیندا پیاں تے انہاں میں دوبارہ ݙیوݨے ہی ہن پیسے۔ تے جناب ہݨ پسیاں دے وچ، جی جی جناب، اساں ہݨ پہنچݨ والے ہیں جی ملک انتظار علی کول، جیڑھا اڄ کل جیڑھے نقصان کیڑے کر رہے ہن، اوہدے معلومات ݙسیندا پئے۔ ہاں جناب، کیڑے چوکھے ہن۔ ٻہوں فصل نوں برباد کیتے آندا کیڑا، ٻہوں کہ ہک منہ دے وچ سارے اتنے کیڑے نکلے پن۔ اچھا۔ اے چھوٹے چھوٹے یار، اے کیڑے نہیں ویکھو اے۔ اے فصل نوں برباد کیتے آندا کیڑا۔ نظر آ رہے ہن کیڑے یا کوئی؟ اے جناب کیڑے اے ہن۔ ٹوٹل کیڑے نے۔ اے کیڑے نے فصل نوں نقصان دہ چیز ہے جیڑھی کر رہے ہن۔ جناب فصل نوں کریندے پئن۔ اے بیٹھے انتظار علی صاحب۔ سݨا یار۔ سݨا۔ اچھا۔ اڄ مقابلے وچ وی رکھے وت کیڑھا جتیا کیڑھا ہریا۔ ہݨ رکھدے پئے؟ جتدے پئے، اڄݨ تاں شروع ہوݨ آندا پئے۔ اچھا۔ بس اللہ سائیں کامیاب کریسی۔ اچھا، ٹھیک ہو ڳیا جناب۔ اے سر پاس رزلٹ نہیں آ رہیا کیونکہ اس پاسوں نظر آ جاؤ نا۔ آ بھائی شروع کرو ݙیکھݨ والے دی واسطے۔ اٹھی بھائی۔ کیونکہ کیڑے تہانوں وکھائن جناب، اے کیڑا خطرناک کیڑے نے۔ جیڑھے فصلاں نوں ختم کر رہے نے کیڑے نے۔ اے جیڑھے ڈڈے چ پائے ویندے، سارا کیڑا ٹوک کے رکھ ݙیندا جناب۔ اتھے تہانوں وچ ہی وڑیا ودا ہوسی، کوئی نظر آ رہیا ہوسی، کوئی وچ ہی ہے انہاں دے وچ۔ اے تہانوں وکھیندے پئے جناب، اے ڈڈا ہے، ڈڈے دے وچ وی چھولے نوں کیڑا کھا رہے۔ ادھر دیکھو۔ اے اس بھائی جان۔ اے وچ وڑیا ویندا کیڑا اس ٹائم چھولے دے اندر۔ اس طریقے نال وڑدا ہے کیڑا۔ سمجھ آئی نہیں؟ جناب، تہانوں اڳے کیڑا ݙکھیندے پئے سے، ݙو کیڑے ݙکھاوݨے نے۔ ہک اوہدا ٻچہ ہے، ہک اے آپ ہے۔ دیکھو، اے ڈڈے نہیں کر تے وڑدن گھموری ہے، تقریباً وچ ہی ماری ویندے۔ نظر وچ آ رہے ہوسی جناب۔ حالے تائیں مقابلے دے وچ بندے ݙو لڳے ودے نے۔ یار چوکھے اپڑے ڳئے یار، اٹھیو یار، مقابلہ تو 400 روپیہ گھنݨ تے تساں حالے تائیں ٻیٹھے ہو یار، شرم تو نہیں آندا پیا۔ چلو یار جلدی کرو، ݙیکھݨ ویندے ہیں، ݙیکھݨ شٹو شٹ کیڑھا کریندا ہے۔ ویندے پئے جناب، مقابلہ شروع ہو ڳئے۔ چلو ݙیکھݨ، انتظار تاں بڑا زور نال بھڄ رہے، پتہ نہیں کیڑھا شہادت ݙیکھݨ بھڄدا پیا یا کوئی بھڄدا پیا۔ یار سپیڈ لا، یار سپیڈ لا، اس بندے کول ویندے پئے۔ چنڳا یار زور نال بھڄدا ودے بندے، ݙیکھݨ کیڑھا جتدا، کیڑھا پہلے پسی بݨدا۔ ہاں یار، تے کیمرہ زوم ہوئے کھلوتے یار۔ انشاءاللہ۔ اچھا، زور نال بندہ ویندا پئے تاں سپیڈ لائی ویندے، ݙیکھݨ ݙوجھے نال کیمرہ کریسوں بھائی ݙیکھݨ۔ جلدی کر یار، جلدی کر ݙیکھݨ۔ پچھوں بڑا خوبصورت ماحول ہے تے نظارے تہانوں وکھا رہے ہیں جناب۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، مہربانی ہوسی جناب۔ نئی آنے والی ویڈیو کے ساتھ جڑے رہے۔ اے ہک اے بندہ جا رہے سپیڈ نال حالے تائیں۔ ݙو بندے سپیڈو سپیڈ نال نظر تہانوں آ رہے، اس زور نال پسیاں بݨا رہے ہیں تے ایدے نال صورتحال جیڑھی اے تہانوں وکھا رہے۔ جلدی کر یار۔ چلو، کلیئر ہو گیا۔ کلیئر ہو گئے؟ نہیں یار، تسی اتنی دیر دے وچ یار جناب پچھوں منہ پچھوں پئے تے اے پئے دن اساں کلیئر ہو گئے۔ ہاں، ریکویسٹ پچھدے۔ ہاں جناب، کلیئر ہو گئے؟ چلیے بس، کوئی راؤنڈ نہیں، کوئی ہو گئے۔ اچھا ٹھیک ہے جناب، اچھا جلدی کرو یار، جلدی کرو یار، تہاݙا ٹائم ہوݨ والا یار، تہاݙے ٻہوں ڈھلے کھلوتے ہو یار۔ ݙیکھݨ بھائی دے تے ٻہوں ودن یار، زور نال تھل دے ٹٻیں وچ پچھوں نرے سارے پوڑے تے پسیاں تے وغیرہ وغیرہ سب چیز کٹھی ہوئی پئی ہے۔ تے جناب پچھوں نظر آ رہے ہوسن جناب ٹٻیاں دے پولی وی نظر آ رہی ہوسی، جیڑھی خطرناک پولی ہے۔ پولی دی فصل ہی حالے تائیں پکی کائنی، بالکل کچی کھلی ہے۔ تے اے پک ویسی، اے جناب پولی دا ٻوٹا، فارمی پولی نہیں، اے دیسی پولی ہے۔ فارمی پولی ٻئی کھلی ہے۔ ہک چھولا وی چھوڑ ڳئے ڈڈیاں والا۔ ماشاءاللہ بہت خوبصورت ڈڈے لڳے ہوئے نے اتے۔ اللہ خیر کریسی ݙیکھݨ۔ پسی توں چار تے لتڑی دے یو۔ آؤ ݙیکھݨ پسی توں چار تے لتاڑی نے دی ویندیاں ݙیکھݨ پئے کیویں پسی تے چڑھدن تے کیویں لتڑیندن۔ میں زور نال جا رہیا تے آ رہیا انہاں دی ویکھݨ واسطے۔ آؤ یار ݙیکھݨ۔ چھولے وی نال نال کھاندے ہوندے ہیں۔ میں آپ خود اس پسی دے اتے خود میں پسی نوں لتاڑوں ہاں چڑھ تے، اتے چڑھ تے میں آپ لتڑیندا کھلوتاں پسی نوں۔ انار شنار موسم خراب ہوئے ودے، متاں بدل شدل ہی آ سڳدے ہن۔ پسیر ہی نکل ڳئی پسی تے یار۔ ہاں؟ اے آ ڳئے پسی دا مالک۔ ہاں، ݙس یار جناب، ویڈیو دے وچ ݙس کوئی کیا صورت حال ہے، پسی کرݨ تائیں بݨ ویسے۔ بس، پسی تیار ہو گئی۔ اچھا، ٹھیک ہے، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ ہمارے چینل کو سبسکرائب کریں جناب، تے ساری ویڈیو کے ساتھ جڑے رہیں۔ انشاءاللہ آندے وقتوں میں اساں ویلے ہیں، و تسیں ویلے ہو ساݙے نال، اساں پسیاں بݨا لئیاں جناب۔ تے ݙیکھن تھوڑے جے ملک انتظار نال وزٹ کرن۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ او سݨا، کرݨ آئے؟ کل آیا۔ کل آئے؟ جی۔ کیا کرݨ؟ چھولے کپݨ۔ اے، چھولے چوکھے رہ ڳئے نی؟ بس چھولے دمی کلیئر ہوئے۔ اچھا، ٹھیک ہے جناب، دمی کلیئر۔ پچھوں ویکھو سارے دے چھولے کلیئر ہو چکے ہن۔ تے پچھوں پسیاں نظر اینوں آ رہے ہن ساریاں دے۔ بعد بارش آ ڳئی ہے، کل پسیاں نہ ویکھی پیاں۔ نہ۔ چوکھی بارش آئی ہے۔ چنڳی بارش آ ڳئی ہے۔ اچھا، چنڳی بارش اتھے آ ڳئی تے کیونکہ پسیاں نہیں ہوئی ڳئیاں۔ کتنے ݙینہاں دی کٹھیاں کریندا پئے؟ 2 ݙینہاں دی۔ اچھا، 2 ݙینہاں دی کٹھیاں کر رہے۔ جی ہاں۔ اچھا، ٹھیک ہو ڳیا جناب۔ اڳاں کیا آکھسیں انہاں نوں؟ کیسے؟ چینل دے بارے۔ چینل جیویں چلدا رہیا، حساب نال چلݨا، جیویں کوئی جیڑھی کاروبار کیتا، اچھا۔ اسے تے سارے دی ویڈیو ݙیوݨی ہے چینل والیاں نے۔ ٹھیک ہو ڳیا جناب، ٹھیک ہو ڳیا۔ ہسدے رہو، ہسدے رہو، کھلدے رہو تے ملک انتظار دے جھنڈے چائے رہو۔ انہیں ڳل ہے؟ ٹھیک ہے، جھنڈے چوا ݙیندے تیرے۔ ماشاءاللہ خیر، جزاک اللہ خیر۔ تے ٹھیک ہے جناب، اوکے، اللہ حافظ۔